ای ماشاءالله. چند دیگه؟ هست 40، 50 دانه؟ 40 دانه. 40 دیگ است. خب. گوشت گوسفند هم مگیش؟ گوشت گوسفند. چند دانه گوسفند امروز کشتی؟ 16 دانه گوسفند. 16 دانه. 9 دانه گوسفند. 9 دانه گوساله. ماشاءالله، ماشاءالله. خدا اجرش بده، خدا قبول کنه انشاءالله. بسیار. یه میته جوش خورده مرغ تا گوشتا خود استخو بکنه دیگه. آره. باز گوشتا بیخی میچکه، خلاص میشه، ختم میشه. آها. خب، خب. استخونایش بر بریم بس. باز اونو. ما برار. ما. ما بگیر. بگیر. ما بخیر. ما بخیر ببینی. ما قندی بده. ما بخیر. بگیر. سلام دوستای محترم، امشب شب عاشورا است. ما ای وقت هستم در مسجد جامعه. ای دیگار که مینگرین بره صبا پخته موشه. کاکا اینجا است، شد. ما یعنی سرآشپز گیر کردم. سرآشپز صاحب، سلام علیکم. کاکا خوب استی؟ جان مند جوره؟ چیز پختنی دزی دیگا؟ کوچه. کوچه یه؟ ای ماشاءالله. چند دیگه؟ هست 40، 50 دانه؟ 40 دانه. 40 دیگ است. خب. گوشت گوسفند هم مگیش؟ گوشت گوسفند. چند دانه گوسفند امروز کشتی؟ 16 دانه گوسفند. 16 دانه. 9 دانه گوسفند. 9 دانه گوساله. ماشاءالله، ماشاءالله. خدا اجرش بده، خدا قبول کنه انشاءالله. ای دیگه تا چی وقت پخته موشه؟ امروز چند بجه شروع کدین؟ خب. امروز چند بجه شروع کدین؟ امروز 9 بجه. چیز، 8 بجه. 8 بجه صبح شروع کدین؟ 8 بجه صبا نکنه، 8 بجه بیگاه شروع کدین. 8 بجه بیگاه شروع کدین تا صبح 6 پخته موشه. ها، صبا 6. انشاءالله خدا اجرش بده. دیگه چی گفتنی داری؟ بشین که بخاطر اول صبا شروع کدین. خب. 9 بجه. خب. بشین که. بیخی گرم هم است، نه؟ آره. آها، بسیار خوب، بسیار خوب. جور باشی. دوستای، دیگار که مینگرین همگی گوشت کوچه یه، برای فردا آماده کده. فردا چاشتی پخته موشه دیگه انشالله. اوستا گفته که 40 دانه دیگ است انشالله ده اینجا. تمام شی گوشت کوچه یه که مینگرنی و 16 دانه گوسفند است. دیگه هم گفت 9 دانه گوساله یه. ای هم است مسجد جامعه. چای آورده استاد؟ زنده باش. شیر حسن برار، چی حال احوال دیگه؟ جان مند جوره، چای آوردی؟ یک چای ده. تشکر. یعنی مست است ده جامعه دیگه. چی سرشته داره؟ چی پخته مونه؟ دیگه یعنی کوچه را بار کرده قوم ما دیگه. خب. صبا چاشت بخیر گوشت کوچه دیگه، همیش دعوتی. خدا قبول کنه انشالله. ای ده بین چند ساعت پخته موشه به نظر از تو؟ همی تا صبح زده رایی کنه. استاد خان عالم گفت که ما 8 بجه شو شروع کردیم. خب. تا صبا چاشت را پخته موشه، 12 بجه. آن، تا صبا چاشت، یعنی شو تا صبا را قدم زی. خیلی وقت می‌گیره، نه؟ خیلی وقت. این پورا شو این آتش موسوزه دیگه. بسیار خوب. صبا مخلوق خیلی زیاد مایه ده خیال مه. مخلوق خیلی زیاد مایه. زیاد مایه به خاطر گوشت کوچه. ای شیر حسن برار، یک نفر قدر خرج مونه یا نه؟ نه، نه، ای دست جمعیه. دست جمعیه دیگه. خب، تمام میتر می‌خوره دیگه. نذر داره. خب. یک گوسفند هر کس که نداره دیگه، خداوند سر چنده دیگه، از هزار پیش روی دیگه. خب. باز هر کس که نذر داشت، او مثلا یک گوسفند خو میره. بسیار خوب، رواجه. انشالله خدا قبول کنه. ماشاءالله، برو جوش مخوی. درو وقت چکدویش که آو. ای ماشاءالله، مگر خوب گرم است. چویش کمه، آتش کمه. قصه. نن د یک دیگ 20 کیلو، 25 کیلو گوشت. 25 کیلو گوشت بایی؟ خب. گوشواوه. گندم گوشت یک دفعه میندازین دیگه؟ نه، تقریبا 20 کیلو گوشت. خب. 10 کیلو گندم. دو برابر گوشت، یک برابر. ای ماشاءالله. انشالله. بسیار. یه میته جوش خورده مار تا گوشتا خود استوا بکنه دیگه. آره. باز گوشتا بیخی میچکه، خلاص میشه، ختم میشه. آها. خب، خب، خب. سوغنایش بر کنیم بس. باز اونو گوشتایش ماشین نی دیگه. بسیار جوش می‌خوره، آوش زیاده. نرمه. بسیار، بسیار. ماشاءالله. بسیار بهتر. چه پخته کردیم امشب؟ چه پخته کردیم؟ صبح بیاین بخیر. وای، این کلچه را شما بالا کردین، نه؟ شک بر خدا. چند دیگ است نام خدا؟ 20 تا دیگ. 40 دانه دیگه. آره، 20 دانه دیگه. من نصفش گفتم دیگه. نصف دیگه زیاد مرا بگی. حاجی رفتی؟ این از کجا بود؟ نزدیک بود؟ این نداره دیگه، زوم هم نموشه. از میتر ده یک انگل استه میشه، میتر زوم نموشه. اوه، زوم نداره، نه؟ نه. نه، زوم نداره. یک کم مشکل است. خب، تقی خان، تقریر کو دیگه. چی تقریر کنم دیگه؟ 40 تا دیگه ما 20 تا گفتم. چند سیر گوشت بود که چی حساب شد، چی کتاب شد از چند سیر گوشت بود؟ 600 کیلو، 600 کیلو. 600 کیلو گوشت. 600 کیلو گوشت. 500 کیلو گندم بود. نه، 500، 400 کیلو. 450. 450 کیلو. 450 کیلو گندم، 600 کیلو گوشت. ماشاءالله. ماشاءالله، ماشاءالله. خداوند قبول کنه. آمین. قبول باشه. این دیگه در سبا چاشت آماده دیگه بخیر. سبا 11 بجه شروع بخیر. خب، خب، خب. خلیفه کل کجایه؟ والا خلیفه کل گرمی کده؟ خلیفه اینترویو گرفتم. گرفته؟ خب، نمونه، نمونه. سر آشپز دیگه. خلیفه چطوره؟ دیگا بخیر؟ دیگه جوش مخوره. خب، بسیار بخیر. در سبا بخیر دیگه آماده یه؟ انشاءالله تا 11 بجه تیار میشه. 11 بجه، ها؟ بیا خلیفه زود بشی. نه، نه، پیره خوردش دیگه. خدا انشاءالله قبول کنه. خدا قبول کنه، خدا. یا الله. یا الله، یا الله. این جمع شوید، الله بچه. اللهم ارزقنا توفيق الطاعة وبعد المعصية وصدق النية وعرفان الحرمة وأكرمنا بالهدى والاستقامة وسدد ألسنتنا بالصواب والحكمة واملأ قلوبنا بالعلم والمعرفة وطهر بطوننا عن الحرام والشبهة واكفف أيدينا عن الظلم والسرقة واغضض أبصارنا عن الفجور والخيانة واسدد أسماعنا عن اللغو والغيبة وتفضل على علمائنا بالزهد والنصيحة. پروردگارا یا الله، اونچه خیر شامل حال همه ما بفرما. پروردگارا یا الله، اونچه شر است از همه اهل مؤمنین، مؤمنات، مسلمین، مسلمات بفرما. پروردگارا تعجیل ظهور آقا امام زمان را معجل بفرما. پروردگارا یا الله، این خیرات، منکرات، دهه محرم همه اهل مؤمنین، مؤمنات انجام داده، در پیشگاهت قبول و مقبول بفرما. نبی الامجاد، جهت خشنودی ارواح شهدا، شهدای کربلا از صدر اسلام تا کنون، اخصا تالار شهیدان، مظهر آزادگان حسین زهرا سلام الله علیها. الفاتحة مع الصلوات. الله. کم کم خدمت. کسی که آدر بیدی شب مانده شده، تا نفس کشیده نمیشه. استاد، ماشین کو؟ باش، کربلایی که گوشت زیاده. سخت شده. سخت نه، ماشین است. والله ماشاءالله بسیار گوشت بود، از گرمی شده، گوشت زیاده دیگه. ای تر هم است، ها؟ ها، ای تر هم است. حالا به خاطر رو کده که ماشین در نکنه، احتیاط می‌کنه. صحیح، صحیح. صبر کن. او مو بینداخته. دوستا، کوچه هم آماده شده، وقتی ماشین کدوی شی. گوشتا و گندمش پخته شده، یالی ر ماشین مونه در سیک. از بلش کم شروع کست. بس. بیا، پرده بالا کو. اینا یک جای به جای یا پروا نداره. ها، جای به جای دیگه. این دیگ آماده است؟ ضایع نگه زیاده. نه، نه، همی توزیع کنه، چیزی خدا خودی من توزیع بکنم. اینا آماده شده دیگه بھائی. اینا با آماده، اونو رو که کم می‌کنم به خاطر که منزل دور. آها، برای سفرا. اینا یک جای به جای پروا ندارن. خب. او از او خاطر که زینه بالا میشه. صحیح، صحیح. وزن شی کم شد. وزن شی کم شد. انشاءالله خدا قبول کنه. تقریباً 30 دیگ گوشت کوچه را منی 18 دیگ پخته کردن. 30 دیگ را ده 18 دیگ. 18 دیگ. هر دیگ فکر کن چیزی کم دو دیگ. آها، ماشاءالله. بسیار. ما برار. ما، اکبر. ما بگیر. بگیر. بازی یگان دفعه ماندگی دیگه، خب؟ یگان دفعه ماندگی دیگه. ما کمک جای کسی دیگه بری بیره. تمام تو سه نفر باشه، یک بالا کنه. کربلایی هست. کربلایی رو گردن بگی، پور تو طرف است. جا بخیر. حالا خیر ببینی. بگی دیگه. جا بخیر. او خیر ببینی. بابا، ما قندی بده. جا بخیر. بگی. تا خبر نبینی. بیا دیگه. جا بخیر. جا بخیر. راه ایلا کنید، راه ایلا کنید. راه ایلا کنید. او خیر ببینی. حالا با خبر نبینی. بگی بخیر. بگی بخیر. بگی بخیر. بیا، علیک سلام. از اون بر پلاستیک بیار. رئیس، تو نگرفتی؟ ماشاءالله، خدا شما را اجرش بده. مارم چی. زنده باش. بیا بری، بیا بری، ما تمام شد. بری، بری. یک چهار نفر برین غوری بیرین، الله کرده عباس. استاد عباس، جوری، بخیر؟ جان ما جور، احوال خوبه؟ شکر، الحمدلله. چی وقت ماشین نینی ره؟ نه، یعنی دیگه ماشین نینی؟ ها؟ دیگه ماشین نینی ره؟ ماشین نه، استغنای نه، ماشین، استغنای جمع شنه، باز ماشین. جمع شنه، باز ماشین. انشالله، انشالله. خدا قبول. از یک بار پاس نمی، استغنایش ختم شه، باز ماشین. صحیح، صحیح. استاد عباس، تو خوبی، بخیری؟ زنده باش. وقت ماشین کدویه؟ خدا قبول کنه. والا 27 بود نه؟ ما نه؟ هر سال متری بود. امسال او اول. کجوری اول؟